وزنی تا 100 کیلوگرم اندر میدان رقابت میشوند. ورزشکاران گویم نخستین رقابت کننده در این وزن. ابوبکر اکابیر با جودوچی سفید، جودوگی معذرت میپرسم سفید، و رفعت خودکوف از ازبکستان با جودوگی کبود با نیروسنجی میپیوندد و اکنون آغاز میشود رقابت آنها. خب استینداری میکنند و فشارآوری و پایزنی رو اینجا مشاهده میکنیم. اکنون میبینیم که کار آنها با کجا انجام مییابد. مته و یک شیدو با رفعت خودکوف اخشیده می شود، چون خلاف قاعده عمل کرد باید مجازات شود. تلاش نوبتی از جانب ابوبکر اکابیر، پافشاری میکند، گریبان فشاری میکند، ولی گویم حالا خودکوف در حال و هوای تازه قرار دارد و گویم که ماندگی را احساس نمیکند. به همین ترتیب مقابل فشارهای ابوبکر ایستادگی میکند. خب اینجا مته شد. اکنون ورزشگری گویم که ما برای تله کردن و فشار آوردن شیدا میگیرد. اصول سر کتف به زانو می نشیند. خودکوف رفعت و قریب بود که به وزری نزدیک شود. باز یک مراتبه دیگر سر زانو می نشیند و پس از این اصول ناموفق خود دیگر هلوک را به کار می برد، ولی موفق نمی شود. رفعت خودکوف بسیارتر ماندگی را اینجا نشان می دهد و گویم این برای رقابت و برای رقیب او این عملی او برایش کاری خوب سازمان نمیدهد و ابوبکر باید از این حالت استفاده کند. همه حمله های رقیب در کنترل قرار دارد و مشاهده میکند ابوبکر اکابیر نمیگذارد که رقیب موفق شود و اولین شده از جای برمیخیزد. حال و هوایش خوب است ابوبکر رو، ولی رقیب یک کم ماندگی رو اینجا افشا میکند.
شیدوی نوبتی با ابوبکر. خب اکنون کوشش میکنند غیرت میکنند بچه ها، ولی گویم که همونو موفق نمیگردد تعلق های پای در پای اونها. نخبه نیمه‌نهایی دعوت داده می‌شود مجید جهانگیر مراد فرما. کور با گلدن سکور می رود. خب اکنون با آن همین گویم که کمربند بندی رفعت خوداکوف یک مجازات نصیبش میگردد. اکنون حساب شیده ها برابر است دوستان. یک خلاف قاعده میتواند که رو به ناکامی بیارد ورزشگر را. به همین خاطر ابوبکر هم جریان میگیرد و کوشش میکند که رقیب رو به باخت بیارد و کمفعالی رو به رقیب سازمان میدهد ابوبکر یعقوبی. اکنون نیروی تازه گرفت و با گفت نفس دوم ابوبکر یعقوبی اینجا کشوده گردید. خب کوشش نوبتی رفعت خوداکوف و همون اکنون اناین پارتوفتی گویم با سر کیت در دو زانو نشسته و یا اصول سری سیفجی به کار می رود و زری رو به نام خود ثابت ساخت و به همین ترتیب راه میگیرد به مرحله نیم فینال. معذرت میخواهم، این وزن تا 100 کیلوگرم است. به همین ترتیب راه میگیرد به دور دوم رفعت خوداکوف. نواری تکراری انا همون پارتوف رو ما مشاهده کردیم و گویم که بود وزاری بسیار غمگین گشت ابوبکر یعقوبی و اکنون باز یک بار دیگر نواری تکراری رو میبینیم. اینجا همکاران ما کوشش میکنند که هر لحظه از مد نظر دور نماند. جفت نوبتی در وزن تا 100 کیلوگرم میانی جودوکاران اینجا آغاز می شود. محسن ملایف با ثابت کایراتبکوف اندر این میدان رقابت شدن و در حال ملایف اینجا حمله های پای در پای میکند و اکنون این حالت به نفع کاری او خواهد بود. محسن ملایف
аз сонияҳои аввали рақобат бартариро нисбати худ собит месозад ва гӯем ки фаъолии худро нишон медиҳад. боз як кӯшиши дигар аз сӯи Малаев Муҳсин, вале ҳоло чорааш ба муваффақият намерасад. аз камарбанд маҳкам медорад Муҳсин ва мехост усули аз пойро намун ба истилоҳ скалениро истифода кардани буд, вале ҳоло рақиб истодагарӣ мекунад фишорҳои Муҳсин Малаевро. кӯшиши навбатӣ усули гӯем сари севҷи Малаев барбод рафт ва ҳамоно тафовут ҳеҷ бар ҳеҷ аст. акнун шидо мегирад Собит Кайратбеков. ба ҳамин тартиб як қадам пеш мебарояд Муҳсин Малаев. мате ва як шидо барои остини рақибро доштан, хилофи қоида амал намудани Муҳсин Малаев инҷо корро ба шидо бурд. баробар мешаванд аз ҷиҳати шидо ҷудочиён. усули пушти пояш ҳам ба кор намеравад Муҳсин Малаевро. акнун боз кор аз ҳолати ист дар пой ва ё стойка идома меёбад. хуб, баъди як ҳолати исти начандон тӯлонӣ боз рақобат дигар бора оғоз мешавад. камғайраттар аст Кайратов, вале Малаев низ акнун суръатро каме поин кард. фикр кунам баҳри оне ки нишони ҷадиде бигирад. артофти навбатӣ сари севҷи Малаев ҳам ба кор намеравад ва боз аз ҳолати ист ва ё стойка оғоз мешавад рақобати онҳо. аз сабаби ба майдон набарвардани Раҳмон Мансур болигар ва Усмонов Шорух дода мешавад. победу одержал представитель Узбекистана Усмонов Шорух.
از میدان بیرون شد کایراتبکov و فکر کنم شیدوی نوبتی رو معذرت مالایف شیدوی نوبتی رو با محسن میسپرند. اکنون یک گویم که اینجا وقت هم به اتمام رسید. مته و گلدن سکور رو میخواهیم دید. اکنون یک وزاری زیادتر دارد، معذرت یک شیدو زیادتر دارد مالایف و این میتواند که ضعفی کاری او باشد. کوشش نوبتی مالایف چون گویم یک شیدو زیاد دارد باید که زیاد کوشش کند، زیاد هالوک ها رو با استفاده ببرد، چون میگویند با قول بهترین محافظت این حمله است. البته باید که ریسک کند. دقیقه پنجم دیدار اینجا جریان میگیرد و باز هم اصولهای مختلفی محسن اینجا روی کار گرفته می شود، ولی همانو باید کوشش نمود و همانو باید پیش صفی نمود تا حداقل رقیب یک شیدو بگیرد. خب اکنون محسن با همین عمل و با همین غیرت خود وزری میگیرد، ولی داور اشاره دارد که برای باز هم دقیق و شفاف بودن کاری او نوار تکراری اینجا مشاهده شود و ما از همکارانمون خواهش میکنیم که این نوار تکرارا به ما نیز پیشنهاد بگردد. سوپروایزر از روسیه اینجا مشاهده میکند و با تبسم او ما میتوانیم خلاصه کنیم که ممکن است که وزری نوشته شده هم باشد و این وزری حق و حلالی محسن مالایف باشد. فریز گدایف و سلطان برزودیف همکاران ما نوارهای تکراری را دیگر بار نمایش میدهند از هر حالت و مشاهده میکنیم که بله کتفی او رسیش کرده است و این وزری است. دوستان اکنون حکمی داوری در خب نه وزری گرفته می شود. حکمی داوری در میز مانیتور حالتهای تکراری نشسته همین است که وزری بکار گردد. اکنون محسن مالایف باز دیگر باره کوشش و غیرت خود را به کار میبرد و اون وزری که نوکک نوشته گردید و حال و هوایش را بلند گردانید میخواهد که باز همین حالت تکرار شود. خب اصولی لط دادن دست رو اینجا به کار میبرد، ولی کایراتوف ثابت نگذاشتی نقشه کشیده و تیری راه اندازی نموده محسن مالایف به هدف برسد.
دقیقه هفتمی رقابت شروع می شود دوستان و هر دو جودوچی هم خوب خسته شدن. برای کمفعالی کایراتبек باید یک شیدو بخشیده شود ولی همونو داوری ازبکستانی شانس میدهد به ورزشکار قزاقستانی کایراتبек صوبیتوف. خب اکنون یک شیدوی دیگر و به همین ترتیب خانساکی مکی اینجا قید گردید و متاسفانه محسن ملایف کار را در همین موقع به نقطه میگذارد و از ادامه رقابت ها به نصیب میماند. کایراتبek صوبیتوف راه میگیرد سوی مرحله دیگر. جفت نوبتی اینجا به میدان میبراید. بابایف جهانگیر ورزشکاری تاجیک مقابل یندریف شیر محمد. اکنون پرتافت اولینی جهانگیر بابایف اینجا نتیجه نمیارد. در میدان دیگر شکر محمد میر محمدوف مقابل پهلوان با اسم شاروخ از ازبکستان نیروسنجی میکند و همه با دستگیری او نیز میآیند. اکنون رقابت بابایف با جندریف ادامه مییابد. از دو قسمت پایزنی میکند جهانگیر ولی موفق نمیشود. احتیاطکارانه گوشتین میگیرند این دو پهلوان و اینجا شیدوی نخستین به هر دو پهلوانان بخشیده می شود.
усули бо пой кор бурданро инҷо пеша мекунад Ҷаҳонгир Бобоев, вале ҳамоно рақиб фосила мегирад ва намегузорад ки кори ӯ натиҷа бидиҳад. бо як ҳолати партофдори ин рақобат инҷо тариқи наворҳои такрорӣ бояд мушоҳида шавад, вале боз рефери қарор намуд ки рақобат идома биёбад. хуб, акнун рақобати гуфтем ки бисёр ҳам орому то ҷои варзишгарон ба ҳеҷ куҷо ба қавле шитоб ҳам намекунанд, ба ҳазур гӯштин мегиранд ва навқадар диданӣ аст. баъзар ино навишта мегардад ба номи Ҷандриев Шермуҳаммад. ва ҳамлаи худро идома медиҳад, талоши онро дорад ки ба ҳолати асякуми бурда расонад корро, вале бояд ҳарду пойро раҳо мекард аз чанголи пои рақиб. ҷаҳонгирро мебояд боз ҳам кӯшиш ба харҷ бидиҳад, чун аллакай 20 сонияи охир инҷо мондааст ва гӯем ки агар ки хуб истифода накунад, кор ба охир мерасад. ва ҳамин тавр ҳам мешавад. бо як вазари Ҷандриев Шермуҳаммад ба марҳилаи навбатӣ меравад. ҷуфти навбатӣ миёни ду варзишкори тоҷик Раҳматулло Мирзоев ва Улуғбек Раҳимов хоҳад буд. акнун дар ин чанд фурсати кӯтоҳ наворҳои такрории рақобати Ҷандриев бо Бобоевро мебинем. хуб, акнун варзишгарон рӯи гилеми пуштингирӣ татами меоянд. хуб, акнун рақобати ин ду паҳлавон ҳам гӯем ношитобон барои ҳарду ҷараён мегирад ва
اکنون مجازات می شود. اولوغبک رحیموف معذرت می خواهم، رحمتالله میرزویف مجازات می شود و اولوغبک رحیموف نیز یک شیدو می گیرد. این هم باشد برای کم فعالی بود. آستین یکدیگر رو نمیدهند جودوچیون و تلاش میکنند که خلاف اصول راه اندازی نموده یکدیگر کار کنند. باز هر دو یک شیدوی دیگر میگیرند و اکنون کسی این دفعه شیدو میگیرد از ادامه رقابت به نصیب میگردد. پایزنی ها از سوی اولوغبک رحیموف و این حالت ها باشد برای فریب دادن رقیب راه اندازی میگردد. اکنون کوشش رحمتالله میرزویف اینجا به نتیجه انجام یافت. یک حالت که حلوک نوبتی خود را اینجا بکار برد و با اصول که کمری رقابت نمود و موفق نگردید. باز یک علنگه دیگر از سوی اولوغبک رحیموف ولی به نتیجه در حال میرزویف نیز اصول به کار میبرد و اکنون اولوغبک در حالت سیاکامی قرار داد رقیب رو ولی همگی 6 ثانیه طاقت کرده توانست و کار با گلدن سکور میرود دوستان. مخری وزن 90 کیلو مخری برای حسین دعوت داده شود. حکیموف رحمتالله رسولوف عمر. خب همین یک اصولی گویم که پایزنی از جانب اولوغبک ولی کمی دیگر نرسید به او که فضاری بگیرد. خب اکنون باید رحمتالله بسیارتر غیرت میکرد و
به همین ترتیب شیدوی نوبتی رو میگیرد و اولوغبک رحیموف به دور نوبتی میرود. اولوغبک رحیموف برادر پهلوان نامدار کشور تیمور رحیموف می باشد و او راه گرفت به دور نوبتی. Приготовиться вес 100 килограмм на первом татаме. Шоев Кадрудин, Таджикистан, Латипов Имамали, Таджикистан. Второй татаме. Исломзода. Иломидин. اکنون دوستان ادامه رقابت‌های وزن تا 100 کیلوگرم است در دور نوبتی که ما مشاهده میکنیم. الان خب اینجا میان دو ورزشکار کشور امیرجان و رقیب او با جودوگی کبود ورزشکار با نسب اسماتوف میدانداری میکنند. خب اکنون امیرجانی نسیم جان با میرزا شریف اسماتوف رقابت خود رو از دور دوم آغاز کردند در وزن مذکور. اکنون هیچ اصول و یا کوشش تا حال ما مشاهده نکردیم از این دو جودوکار. برخلاف نادرست داشته گرفتن آستین رقیب اسماتوف مجازات می شود. کوشش های زیاد دارد میرزا شریف ولی همونو در اصول هایش موفق نمیگردد. امیرجان نسیم جان تنها کنترل میکند رقیب رو و حالا اکنون کم کم جریان میگیرد و این گویم که پرتافتی یگانه پرتافتی او در چند لحظه اخیر توانست که نتیجه به بار بیارد. حالتی از یکمی اینجا اکنون 10 ثانیه اش بر پشت سر شد و همین ترتیب با یک وزری داشتهش کار به ایپان رفت. امیرجان نسیم جان رو در مرحله چهارک فینال خواهیم دید. خب اکنون نوارهای تکراری رو میبینیم دوستان.
Islomzoda Tojikiston, Jahongir Eshonmuhammad O'zbekiston. Maydon yaratgani bu tayyorlangan. Ali Mardonov, Said Jamol, Rahimov Ulug'bek. دوستان عزیز، ادامه رقابت پهلوانان در وزن تا 100 کیلو. اسلامزاده نماینده جمهوری تاجیکستان و جاندیف پهلوان جمهوری ازبکستان. جاندیف در رقابت‌های امساله مسابقه بین المللی جام پرزیدنت جمهوری تاجیکستان خیلی هم از خود یک مهارت والا نشان داد. جاندیف در ادامه سبقت‌هایی که می‌بینیم، البته در دیدار اول بابایف را مغلوب کرد. در مرحله دیگر هم با اسلامزاده حالا جهت دریافت نتیجه ارزنده تلاش ورزیده ایستاده است. رفتی مبارزه رحیموف و علی مردانوف نکن بعد چند لحظه معلوم خواهد شد که اولوغبک رحیموف و باز سید جمال علی مردانوف با این مسابقات چگونه آمادگی دیدند. جاندریف راستی حالا خیلی در تلاش و تکاپو است که اینجا هم نتیجه را باز تغییر دهد. یک وزری دارد. دوام مبارزه باز هم شدت دیگر میگیرد. این هم بیشتر از همان یک استعداد خوبی پهلوانی ازبکستان درک میدهد. راسید در حرکت های پهلوانی ازبکستان نسبت به اسلامزاده خیلی افضلی بهتر به نظر می رسد. مبارزه پهلوانان وزن تا 100 کیلو ادامه می یابد. حالتی بهتر بود برای نگاه داشتن حریف تا 10 ثانیه برای جاندریف. بسیار فرصت خوبی پیش از مهلت غلبه کردن فراهم شد. جاندریف هم با اصول سری کتف عملی کردنش یک بار بسیار هم توجه کرد. شیر محمد حالا امکان دارد که این کار را خوبتر انجام دهد. بله، رقیب را هم بسیار در فرصت یا حالت مناسب داشته است. اینجا هم 10 ثانیه کافی است، اما
дар 9 сония исломзода тавонист ки худро аз ин вазъият раҳо кунад. илҳомиддин исломзода ҷараёни муборизаро акнун андаке тағйир дод, яъне вазъро ки муътадил кард дар ҳолати кор дар замин. як сонияи дигар агар муқовимат карда наметавонист, аллакай тақдири рақобати ин давр ҳал мешуд, чунки ҳарифаш як вазари дошт. вазари авасети мешуд, аммо ин корро дар 9 сония исломзода ҳал карда тавонист. куштингирии паҳлавони мо рости муқовимат, муқобилияташ хуб аст, аммо натиҷа бахш нест. кореро анҷом диҳад ки дар раванди талошаш бале як натиҷа вазари аввалро соҳиб шавад ки баробариро ба миён орад, чунки баъди 11 сонияи дигар тақдири рақобат ҳаллу фасл мешавад. نه ثانیه аллакай. дар гелеми дигар ҳам паҳлавонони вазнашон то 100 кило ҳунарнамоӣ доранд. инҷо як афзалии маҳорати фирдавс насимовро мухлисон дастгирӣ доранд. ҷандриев акнун бо ҳамин натиҷаи вазарӣ тақдири рақобатро ҳаллу фасл кард ва ба даври 4-1 ниҳоӣ рафт. паҳлавонони дигар даъват мешаванд, варзишгарони вазнашон то 100 кило, али мардонов сайҷамол ва улуғбек раҳимов, бародари яке аз ситораҳои шинохтаи ҷудои сайёра ки дар садри ҷадвали радабандии беҳтаринҳо ҳаст, темур раҳимовро дар назар дорам. ҳар ду паҳлавон аз ҷумҳурии тоҷикистон. дасти рости али мардонов қапидани сари осини ҳариф шубҳаомез аст ки хато набошад ва зуд сайҷамол инро эҳсос кард. сайҷамол инро эҳсос кард ва зуд аз ин амал даст кашид. кори дигарашро хуб пайхас кард овар. огоҳияш дод. акнун рафти нерӯсанҷии паҳлавонон боз ҳам пуршиддат хоҳад шуд. ой бисёр ҳам улуғбек ҳаракати хатарнокро инҷо анҷом дод.
аммо дар кашидани сари осини дасти роси ҳариф андаке фориғ монд, яъне ин корро сари вақт анҷом дода натавонист. агар ин амалро иҷро мекард, аллакай имтиёз мегирифт. али мардоновро фишор меоварад ки аз майдон берун шавад. акнун хотири он нест ки аз майдон берун гардад. ҳаракати улуғбек дар гилеми дигар фирдавс насимов дар вазни то 100 кило як тан аз чеҳраҳои номвари гӯштини кишвар паҳлавони қазоқистониро мағлуб кард. ин ҳама валвалаи пирӯзии фирдавсро истиқбол доранд. дар ин гилем андаке вазн мӯътадил аст. рақобат дар гилеми дуюм миёни улуғбеку саидҷамол алимардонов идома дорад. натиҷа ҳарду ба даст наоварданд. дақиқаи охирин аст. алимардонов ду бор иштибоҳ кард. ой, бисёр ҳам алимардонов дар раванди ҳаракати пешпо доданаш кӯшиши хуб ба мушоҳида расид. дуогоҳӣ дорад. алимардонов ҳаққи иштибоҳ карданро надорад. улуғбек раҳимов дар иҷрои ду ҳаракат фаъол шуд, аммо муваффақ нагардид. улуғбек як бор гуфтем ки сари осини дасти ростро кашиданашро дар вақти иҷрои амал фаромӯш кард. дигар бора ҳамчунин таваҷҷӯҳи улуғбек беҳтар буд барои комёбии ин давр. марҳилаи як ҳаштниҳоӣ рақобати паҳлавонони вазни 100 килоро мо тамошо дорем. ин кор ба вақти изофа ба имтиёз барои ба даст овардани имтиёзи тиллои тӯл кашид. улуғбек нисбат ба солҳои пешин андаке тайёр аст, омода аст. ростӣ як вақт дар марҳилаи хеле заифӣ қарор дошт. аз ин пештар гӯштини хуб мегирифт ва ба федератсияи россия рафт. онҷо андаке маҳорати худро ё фурсат ё вақт имконият нашуд ки сайқал диҳад. билохира баргашт. ҳоло хуб ҳунарнамоӣ дорад. ростӣ кӯшишҳояш намоёнтаранд.
боз ҳам улуғбек як ҳаракати беҳи худро нишон дод. али мардонов дар ин замон рости дифои хуб ҳам карда тавонист. دقیقه دومی وقتی ایلوواگی هست. داور اکنون مشاهده کرد در رفتی مبارزه. بله اشتباهی اولوغبگ را تیمور رحیموف بله بله کمتر غضب آلود است. بله باید بله این لحظه به هر دو شیدو دادند. شیدوی سیمی علی مردانوف او را از ادامه سبقت محروم کرد. تیمور باید خود را به دست گیرد. این چهره نمایان است حقی غضب‌آلود شدن و چنین حالت را بسیار بله ندارد، چون که این افتخار ملت تاجیک است. یک چهره نمایان باید صبر و تحمل را همیشه پیشه کند. این گوشتین است حقی داوران، کار داوران در ردیف بهاگذاری هر گونه هر طریق به نظر می رسد و صبر کردن فکر میکنم میوه شیرین دارد. بله وقتی با میدان برآمدن پهلوانان دیگر هم فرا رسید. رقابت آخرین پهلوانان در مرحله 1/8 نهایی یوسفوف با همراهی آیت الله قمر باید به میدان برآید. جمشید خلیلوف مربی و داور جوان حالا پهلوان جمهوری تاجیکستان را به میدان میخواند. سبحان یوسفوف بنابر سبب به میدان آمدن آیت الله قمر به مبارزه دست بالا گردید. یوسفوف به مرحله دیگر رفت. با رحیموف اولوغبگ در آخری 4-1 نهایی دیدار انجام میدهد. این پهلوان رو ما میشناسیم. امیرجان نسیم جان از شهر کلاب است. چند سال است که در فدراسیون روسیه اقامت میکند. مشق ورزی هایش هم در همانجا صورت گرفتند. امیرجان نسیم جان با جندریف بله Nasimov, Firdavs, Anvarzoda, Emilizo, دعوت کرده میشوند. امیرجان نسیم حالا
интизори ҳариф аст. инҳо бояд зуд ба майдон даъват гарданд ва рақобатро шурӯъ кунанд. ҳарчӣ бошад андаке таваққуф дар ин лаҳзае ки амирҷони насим ва ҷандриев, шермуҳаммад ҷандриев, ин паҳлавони ӯзбекистонӣ имрӯз ҳам хеле хуб ҳунарнамоӣ дорад. амирҷони насимҷон ҳарифро ростӣ интизор шуд. ҷандриев ҳоло ба майдон меояд. تقریبا دعوت کرده می شود نسیمov فیردوس انورزاده امروزو پهلوانی تاجیکستان با خلعت سفید است. ҷандриев با خلعت کبود. این قوزمایی هم میانی دو غالب در مرحله 4-1 نهایی. فکر میکنم باز خوبتر صورت میگیرد. بسیار هم حرکتی با سرعت رو پهلوانی ما اینجا خاتمه داد. амирҷони насимҷон аз ин пештар исматовро мағлуб кард. мирзошариф исматовро. мирзошариф ҳам паҳлавони хуб аст аз ноҳияи масҷоҳ аз тоҷикистон. ҳарду паҳлавони тоҷикистонӣ дар марҳилаи 1/8 ниҳоӣ қарор доштанд. ҳоло амирҷони насимҷон барои ба пеш рафтани ҷандриев андаке кӯшиш кард ва бори дигар ҳаракати беҳтари худро дар ин 1 дақиқаи сипарӣ гардида нишон дод. ду кӯшиши хуб анҷом дод паҳлавони мо. як бори дигар ин амалро ҳам хотима диҳад боз хубтар аст барои заминаи шидои аввали паҳлавони ӯзбекистонӣ. бале, кӯшиши сеюм агар хотима ёбад, ҳоло бале انورزاده امروزو ҳаракат лозим аст. ҳоло амирҷони насимҷон рафти сабқатро пайхас кард, мушоҳида намуд. нодуруст ба ҳарду барои доштани нодуруст шидо доданд. ду ҳаракат пештар дорад ё ду амалӣ хубтар дорад паҳлавони мо. ой ва зареро акнун амирҷони насимҷон аз даст дод. ҷандриев дар ин лаҳза ҳам бисёр хуб ҳунарашро нишон дод ва рафти нерӯсанҷиро дигар кард паҳлавони ӯзбекистонӣ ҷандриев. дар гилеми дигар рақобатҳо боз ҳам идома хоҳанд ёфт. ҳоло дар ҳар ду гилем паҳлавонони вазни то 100 кило рақобат доранд. ҷандриев акнун аз сари осини дасти рости паҳлавони мо бисёр ҳам мушаххас доштааст. аз ҳолати мушкилтар раҳо ёфт. як дақиқаи дигар вақт боқӣ мондааст. ҳар ду
талошашон дар ибтидо амирҷон хубтар буд. амирҷони насимҷон ҷандриев ҳамо партофташ бисёр ҳам бо суръат ва паҳлавони мо рақобатро бохта истодааст. дақиқаи охирин то ба охир мубориза бурдан дар кор, то ба охир мубориза бурдан дар кор. Рӯ ҳафтодан набояд шуд. варзиш аст 2-3 дақиқа метавонад ки як дигаргониро ба вуҷуд оварад. ин ҳам аз малака, ин ҳам аз масъулияти худи варзишгар вобастагӣ дорад. ба пеш рафтан лозим, истодан лозим нест. акнун бохта рӯ ба бохт аст. натавонист кор дар ин самт ҷаззоб ё ҷолиб нашуд. амирҷон дар вохӯриҳои чорякниҳоӣ мағлуб гардид. ҷандриев ба вохӯриҳои ниманиҳоӣ рафт. шермуҳаммад ҷандриев ҳамин паҳлавон хеле ҳам маҳораташ хуб ва ҳунараш беҳтар. улуғбек раҳимов ҳар ду паҳлавони тоҷикистон ҳоло ба майдон меоянд. вохӯрии охирини даври чорякниҳоӣ. юсупов дар даври аввал озод буд ва аз ин пештар бидуни мубориза дастболо гардид, чунки оятуллои қамар ба майдон набаромад. дар ду давр озод муваффақ шуд ва ба марҳилаи чорякниҳоӣ роҳ ёфт. ҳоло як ғалаба ба даст оварад, ба вохӯриҳои ниманиҳоӣ меравад. дар он ҷое ки акнун ҷандриев ҳарифашро интизор аст. фикр мекунам рақобати ниманиҳоӣ барои ғолиби ин ҷуфт бисёр мушкил мешавад. чунки касбият ва ҳунари ҷандриевро аллакай мо дидем ки хеле фарқкунанда. ҷаҳонгир бобоевро ҷандриев дар даври аввал шикаст дод. исломзодаро дар даври дуюм, амирҷони насимҷонро дар даври сеюм. бо ин тарзи гӯштингирӣ ин ҳар ду паҳлавон марҳилаи ниманиҳоӣ хеле мураккаб сурат хоҳад гирифт. шидо ба улуғбек. қоматаш баландтар аст. бояд улуғбек аз ин фурсатҳо хуб истифода кунад. дар чандин амал бисёр ҳам муносиб аст, шоиста аст. дуюмин шидо ба ҳар ду шидо на ба танҳо ба раҳимов шидо дод. нисбат ба юсупов ман фикр мекунам раҳимов ба марҳилаи баъдӣ равад. акнун ин фикр кардан дигар асту натиҷагирӣ дигар.
темур тавсия медиҳад Акмал Муродов барандаи медали биринҷӣ шудем. паҳлавон зодаи ноҳияи Данғара аст. дар мактаби варзишии ҳамин ноҳия таълими гӯштинро омӯхт. баъдан ба шаҳри бохтар рафт. онҷо ҳам такмили ҳунараш тавассути роҳбарии Файзиддин Амиршоев тақвият ёфт ва баъдан ба шаҳри Душанбе рафт. ва узви мунтахаби ҷудои кишвар дар 10-умин мусобиқаи байналмилалии ҷоми президенти ҷумҳурии Тоҷикистон барандаи медали биринҷӣ шуд. Улуғбек Юсупов Субҳон гӯштингирияш суст аст. ин ҳаракат ҳам чандон муносиб набуд барои Субҳон Юсупов. ҳар ду паҳлавони Тоҷикистон бо ин тарзи гӯштингирияшон дар муқобили Ҷандриев фикр мекунам бисёр хавфу хатари зиёд ба вуҷуд меояд. ой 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 ана ин коре ки Юсупов хотима дод, рости коршиносон ҳам Саидраҳмон Беков ба он назар набуд. андешааш он буд ки сулолаи Раҳимовҳо дар ин ҷо афзалӣ мекунад ва ҳунараш боз ҳам тавсияи Темур Раҳимов ба бародараш самар меоварад. Темур ин лаҳзаҳо ҳоло ҳаст вақт дасти чап ишора мекунад. бале, охирин ҳаракат шояд натиҷа бахш бошад. аммо паҳлавонон инҷо ҳам дар ҳолати чандон муносиб набуданд ки довар мате гуфт. 20 сонияи дигар Улуғбек агар вазари ба даст наорад рақобатро ба бохт анҷом медиҳад, аз идомаи роҳи мубориза дар марҳилаи ниманиҳоӣ маҳрум мешавад. Ҷандриев ғолиби ин ҷуфтро интизор аст. Улуғбек охирин ҳаракаташ 7, 6, 5, 4, 3, 2, 1 вақт анҷом ёфт. Улуғбек аз марҳилаи чори якниҳоӣ берун шудан натавонист. Юсуповро рости мо намешиносем. Субҳон Юсупов дар ин марҳила, дар ин давр ғалаба ба даст оварду ҳаққи муборизаро дар вохӯриҳои нима ниҳоӣ пайдо намуд. Темур роҳи пеша кардааш самар наовард, бародараш ноком шуд. аммо хоҷазода Беҳрӯз ҳам дар қатори мухлисон ин рақобатҳоро тамошо дорад. Обедов Саид Муъмин, як довари ҷавони дигар, ва бисёр ҳам бо шӯру шавқ, ҳаяҷони зиёд ҳаводорони куштини ҷудо ду рӯз аст ки дар ин маҷмӯаи бошукӯҳ аз рақобатҳои ҷолиби варзишгарони 7 кишвар дидан намуда истоданд.
جندریف با خلط سفید است. یوسف ما گفتیم که سبحان تجربه شانده که کمتر است، اما در دقیقه اول هم با یک متانت و جرأت خیلی قوی به پیش رفت. هراسیدن لازم نیست. اراده قوی، اطمینان یا باوری نصف غلبه است. روح افتاده شدن لازم نیست تا به آخرین لحظه، تا به همان فرصتی در اختیار داشته باید دل پرانه و امید بخشانه مبارزه باید بود. پهلوان ازبکستان این هم با مقام شایسته هنرش ارزش دارد. پیشتر گفتیم از این پیشتر که اولوغبک و یوسفوف هنگام هنرنمایی کردنشان که وضعیتشان در مرحله نهایی خوب نمی شود، اولوغبک ناکام شد، یوسفوف به این دور آمد و یوسفوف در یک فرصت کوتاه در یک دقیقه از این بیشتر به ناکامی روبرو شد، چون که استعداد این چهره جندریف خیلی هم فرق کننده بود. یک بار دیگر بینید و قضاوت کنید. مثل کودک، مثل نفری که در تمرین یک پهلوان دلخواهی کم تجربه نظرناگیری خود را پرتافت انجام میدهد، همین طور جندریف در مقابل یوسف خود را نشان داد. بهتر علی مردانوف اگر ما این چهره را میدیدیم، بله علی مردانوف این چهره اندکی اکنون نتوانست این ورزشگر در مقابل اولوغبک کامیاب گردد، یا لااقل اولوغبک رحیموف که با این مقاومت میکرد اندکی سبقت جالبتر و رنگی دیگر میگرفت. از حریف وابستگی دارد، وابستگی زیاد دارد روسی. پهلوانان تا 100 کیلو انورزاده امام علی امام رضا بر مقابل یوسفوف بحر نشان اول برنجی رقابت را آغاز میکنند. اولین شیدا را برای انورزاده امام رضا نشان میدهد داور مرکز. و این شیدای دیگر برای رقیبش هم یوسفوف. حالا این نبردها با پای زدن قد بلند امام رضا امکاناتش زیاد است، به خاطر که قد بلند دارد و میتواند که با این قد بلند برای پیدا کردن کمربند رقیب حرکت کند. چنین حرکات یا سرعت افزایی، اما بعضا حالت نزدیک شدن به رقیب نیز خطر هم دارد. یک پهلو آوردن برای یوسفوف. برای پهلوانان
سر کیک اوه یوسپوف برای پهلو آوردن امام رضا بسیار خطر داشت، اما امام رضا در اینجا دفاع کرد و یک نوار عجیب که در مجموع ما میدان رو میبینیم. هم جام پرزیدنت جمهوری تاجیکستان نوشته خوب رو میبینیم، هم در اینجا دیگر حرکات یا زیباگی میدان رو میبینیم. خوب است. حالا اینجا تیمور رحیموف پهلوانی که در وزن جمعی 100 کیلو در وزن بالاتر بسیار نشان نقره بازی های آسیا را به دست آورده. طالبوف سلالای پشتینگیران مربیان جوان فدراسیون جودوی تاجیکستان بسیار یک شرایطی خوب مهیا کرده است برای این مسابقات، مخصوصا مربیان را جمع آورده است، ورزشکاران را جمع آورده است، پهلوانان را جمع آورده است، سرجمی پهلوانان، مربیان و این همه اوه نویگری بعضا در نوارهای کارگردان میبینیم. آفرین میشد است که بعضا این نوارها را ما در گراند سلم ها میدیدیم، حالا اکنون رفته رفته چون این نوارهای دلربا در تلویزیون ورزش هم چرخ میزنند. این پای در پای یوسپوف فعالی خود را در مقابل امام رضا نشان خواهد دادنی می شود، ولی امام رضا تجربه دار است و هیئت منتخب تاجیکستان همراهی میکند. کاری دست جمعی است که امروز ما هم نواری خوب میبینیم، هم گوشتینی خوب میبینیم، هم زیباگی ورزش رو میبینیم. این خواب و خیال بود که جام پرزیدنت جمهوری تاجیکستان با چنین ساعت ساره حالت اصای کامی یوسپوف امام رضا را زیر چنگال میگیرد. فکر میکنم 10 ثانیه و قدر و دراز نیست و امام رضا تاسف از آن میخورد که پیش‌صفی نکرد. اکنون مؤلفی اولی مدال برنجی هم معلوم شد و حالا کنون با نبرد دویم خواهیم رفت. سبحان یوسپوف دیروز سبحان یوسپوف هم بسیار آرزو میکرد این پهلوان خوب و خوشتاله. حتی ما با صحبت هم داشتیم، میگفت من برای مدال مبارزه میبرم، مبارک شود. سبحان بالاخره او با مقصد خود رسید، نشان برنجی وزنی تا 100 کیلو را از آن خود کرد. همین پهلوانی که با جداگی کبود روی نوار میبینیم ناحیه یابان را آماده است و در گشتین جدا جام پرزیدنت جمهوری این است که همین فدراسیون جدا است با هم میآورد چون این پهلوانان را دیروز هم با یک راوی خوشتاله کشور استاد حمزه رحیموف مصاحبه داشتیم. از او که خوب بداند پهلوانان منطقه را امید داشت و هم برای چنین پهلوانان بسیار زحمت میکشد. کاری او هم زحمت طلب است و همین است. حتی گفته بود که از سبحان یوسپوف امید دارد.
رقابتی انورزاده، امامرضا و سبحان یوسفوف که با پیروزی سبحان یوسفوف جمع بست شد. میرویم به دیدار دوم. فردوس نسیمов بر مقابل رحیمов اولوغبek کشتی میگیرند. این جفت با هم دیگر آشنا هستند، از هنر یکدیگر با خبر هستند. امروز با هم آوردن پهلوانان منطقه، مثلا در تالار ورزشی در گوشه تاجیکستان زیاد است و این تالارها را جمع آوردن. فدراسیون جودو بسیار کاری خوب کرده است که ببینید، یکی از ناحیه یاوان، دیگری از شهر کولاب، دیگری از ناحیه رودکی. در مجموع یکی از تاجیکستان است. اکنون فردوس نسیمов مقابل رحیمov برای نشان دومی برنجی وزن تا 100 کیلو مبارزه میبرند. تیمور رحیمov در نزدیک است، حتی شاید سخن بلندتر مصلحت دیده رو برادرش اولوغبek شنود. برای رحیمov اولوغبek اولین بار شده نشان داد داور مرکز. او نوار زیبا با عکس زیبای پیشوای معظم برای اکران های شماست. من رو برای تیمور است. از او جرم حالا اولوغبek برای لا دادن دست فردا. این حالت خطر برای اولوغبek داشت. تیمور اشاره میکند، طریق دست اشاره میکند تو برادر به او بنگرد و از تحت ببینید نشان میدهد طریق دست که کدام اصول رو به کار برد. پای ضربه زنی پای است، یک طرف داشته است اولوغبek. حالا این پنجه زنی شاید شیدوی نوبتی را برای هر دو بیارد. یک طرف کشتین گرفتن. زمین می آیند. اجمه دوار فردوس را از راه برمیگرداند و آنها با هم روبرو می شوند. سر کتف فردوس یک وزر هدیه میکند به این پهلوانی. یک تک کباب پوشیده. این تکنیک دوست داشته فردوس است. حتی تیمور از جای برمیخیزد. برای برادر باز مصلحت میدهد. کدام شکل یا شیوه گشتی. اوه پای در پای فردوس سر کتف را به کار میبرد. برای فردوس هم شیدوی نخست را نشان میدهند، اما باید از گلمی ضرب نبراید فردوس. این حالت بسیار خطر داشت، بسیار خطر دارد برای فردوس. آفرین. از این حالت فردوس اگر نمی‌آمد اولوغبek بسیار حالت خوب را به کار می‌برد. تیمور را ببینید حالا طریق دست نشان می‌دهد
با داشتن‌های جدید 30 ثانیه دیگر باقی مونده است. اکنون در این 30 ثانیه اولوغبک پیوسته هجوم را پیشا میکند. اما شدای دویم هم تهدید برای فردوس است. دویمین شده. حالا چند ثانیه دیگه. لدادن طریق گریبان است و وقت به انجام میرسد. این برد فردوس نسیموف است. فردوس نسیموف بالاخره با نشان برنجی در مقام سوم وزنی آفرین برای فردوس قرار میگیرد. این سین و سال فردوس را بینید. در این سین و سال گشتین هم گرفتن. هم در گشتین ملی است، هم در گشتین سامباز، هم در کوراش است، هم در گشتین جودو با برای گشتین میگیرد. آفرین. فردوس نسیموف اکنون در مقابل اولوغبک درخشید و خلاصه این را کسب کرد. نیم ساعت پس بزرگتر سر میشود. بریدی بوکسا 20 minut.
توجیکستانی می شود. اما برای بیشتر کردن نتیجه انفرادی این رقابت خیلی مهم است برای پهلوانان. خب جندریف در مرحله اول گفتیم جهانگیر بابویف پهلوان تاجیکستانی را شکست داد و بعداً به دور دوم اومد که آنجا نماینده دیگری ما را از صدی رای خود بیرون کرد. اسلام زاده میرزا شریف نماینده ما از دست این شکست خورد. بعدا جندریف رای خود را به مرحله دیگر برد که آنجا امیرجان نسیم جان را از صدی رای خود بیرون کرد و به مرحله نیمه نهایی آمد که آنجا میبایست با آیت الله قمری نیروسنجی کند. اما در مبارزه معذرت در مبارزه در مرحله نیمه نهایی بر مقابل سبحان یوسفوف پیروزی به دست آورد، پهلوان تاجیکستانی که اون است تا مرحله نیمه نهایی خیلی رقابت ارزنده نشان داد و بالاخره صاحب نشان برنجی گردید. حرکت جندریف اینجا از هموطنش امتیاز وزری می‌ستاند. 1 دقیقه و 14 ثانیه در اختیار دارند. این هم همان حرکتی که برای جندریف امتیاز آور شد. پهلوانان ازبکستانی واقعا در طول 2 روزه که جام پرزیدنت جمهوری تاجیکستان برگزار شد، هم میان بانوان و هم میان پسران هم میان مردان یک هنر شایسته نشان دادند. و توانستند که در وزن 81 کیلوگرم امروز علاقه نشان طلا را مال خود کنند. اکنون در وزن 100 کیلوگرم البته نشان طلا را صاحب میشوند و در وزن جمعی 100 کیلوگرم هم 2 نماینده ازبکستان با هم نیرو میسنجند. اکنون خوداکوف تلاش دارد که در ثانیه های آخر نتیجه را تغییر دهد، ولی جندریف با یک قیافه بسیار هم جدی با او امکان نمیدهد. اما شیدای دوم رو هم میگیرد. و همین طور وقت به انجام میرسد. شیر محمد جندریف پهلوان ازبکستانی بر مقابل هموطنش حروفت خوداکوف دست بالا میگردد و نشانی طلای وزن تا 100 کیلوگرم را صاحب می شود. بسیار هم هنر شایسته بود امروز جندریف را. پرتوهای جالب داشت، حرکت های بسیار هم خوب داشت و بالاخره موفق شد. اما کنون ما یک رقابت دیگر رو برای به دست آوردن نشانی طلای وزن جمعی 100 کیلوگرم توجه میکنیم و بعداً به مراسم تقدیم جایزه ها. به مقام سیوم افتخاری 2 ورزشکاری جمهوری تاجیکستان شرف یاب گردید. سبحان یوسفوف و فردوس نسیمов. اما کنون دوستان عزیز با تقدیم جایزه ها به نفران
موفق در وزن تا 100 کیلوگرم توجه میکنیم. و فردوس ورزشکاران نسیموف وزن و تا 100 کیلو سبحان یوسفوف در دو این جالب نماینده نشان دادنشان تاجیکستان بسیار سپاس و تشکر. با گرفتن نشانهای روفا برنجی خوداکوف وزن تا 100 کیلوگرم مشرف گردیدند که معاون رئیس کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان صابرزاده پرویز مدال ها را به غالبان تقدیم میکند و رفعت خوداکوف از ازبکستان با گرفتن نشان نقره مشرف شد و شیر محمد جندریف باشد نفر دیگر ازبکستانی با نشان طلا رسید. این هم نماینده جودوی نماینده فدراسیون جودوی جمهوری ازبکستان است که با غالبان تحفه ها را تقدیم میکند. خب اکنون باز ما تنین اندازی سرود ملی جمهوری ازبکستان را با شرافت پیروزی جندریف متوجه می شویم. В честь нового победителя Узбекистана звучит гимн Республики Узбекистан. خواهش میکنیم که حکمان احترام سپاس و تشکر به همه شما و بعد چند لحظه مرحله بهترین های وزن تا 100 کیلوگرم جایزه های خود را صاحب شدند که در این قطار دو پهلوان تاجیکستانی هم شامل بود. دوستان عزیز، در 19مین بازی های آسیایی که همین حالا در شهر هنجاوی جمهوری مردمی چین جریان دارد، همان دستاورد بزرگی که هم سامان محمد بیکوف نشان طلا و هم دولت بولتایف با گرفتن نشان طلا مشرف گردید که این هم برای ورزش میهن یک دستاورد شایسته به حساب می رود. همزمان در رشته باکس مجگانه سمد و هم به نشان برنجی رسید. اغنظر نظرف، خیراندیش مرادزاده در گشتن کورش به نشان برنجی رسیدند. البته دستاورد تیمور رحیموف که نشان نقره را به دست آورد و بیروز خواجه‌زاده که به گرفتن نشان برنجی مشرف شد در بازی های آسیایی برای ما و شما البته که معلوم است و باشد که دستاوردهای ورزشکاران میهن در مسابقه های سطحی با نفوذ بیشتر شود.